حضرت ابو هريره رضی اللہ تعالی عنہ نے روایت تے دے فرمائی چی دے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا صحابہ کرامنا چخل کو چخل دے نبی السلام پہ خدمت کے حاضر شل او دے نبی السلام نے پختلا او پختنا وکڑا زمنگ کلا حال داسی وی چ بعض اوقات کی بعض وقتوں کی زمنگ پزڑ کی بد بد خیالات راضی خراب سوچن و فکرو ناراضی چ منگ آغا پجب سرا نشو ویلے پجب بنی پویلو ڈیر بد کنو اور یہ درانہ منگ تخکر جواب پاگی جب استعمال کو جواب پیو خوزو نبی علیہ السلام فرمائے چی حقیقتاً داسی وی تا سو پزل کی خیالات راضی و تا سو بد گرنی چی پاگی تلفظو کی آگوی لی بلکل ام دقسی وی زمان زلطا غلط خیالات راضی و منگ بد گرنو چی آگا خلو ویو داسی منگ تکی گی داسی خیالات کل سو چون فکرون راضی نبی علیہ السلام فرمائے دا خالص ایمان دے یہ حدیث روایت مسلم شریف کرے دے محترم مسلمانان ورونو محدثین فرمائی چا مطلب دارے چا کلا یو کس تا دس کیفیت اور دس حال پیدا کی گی دین و شریعت کی خلاف وسوسی و ترازی یہ دا غیر دیر ویری گی دا بد گرنی چا پاگی جب استعمال کی جب پیو خوزی دا خالص دی ایمان کیفیت دے یعنی دا غیر وسوسی چا پیدا کی گی پزلکی او تنگوالی چا پاگی تلفظ ہو کی تو آپ پزلکی بد گرنی چا سوچون کم رازی نا دی ایمان نخدا نو پا قصدن آمدن با دا سوچون زانتا نراولی و بیام کرد دست سوچ و فکر راگی چار شر خلاف سوچونو شر خلاف فکرونو نو وسوسی وی نو بیا آغا وحکی تا آغا بد گرنی چا پاگی خلو و خوزی نا دی ایمان نخدا پا دی وحکی عوضی باللہ ویا یا اللہ پا ذکر کی مصروفی گا پل خیال بدلوا سوچون فکرون پر اگدا نا دا شیطان وسوسی دی و بارحال استاز لکی دا کیفیت پیدا کی گی غلط سوچون غلط فکرون او تاغ نقوالی چی پاگی خلوق وزوی دا استاد ایمان نخدا محترم و مسلمانان و رونو تاستا چکم روزانا دا حدیث دا مفهوم رازی نو دا مهربانی او دا ثواب لمخینور مسلمانان تعلق دوی او شرکوی والسلام دا دیوبندی مسلک حنفی کاروان ستودیو لخوا وړاندې کیږي.